السلام ورحمة الله وبركاته. معكم مصطفى العراق من قناة جيم سون. رجعنا فيديو جديد، server ماينكرافت، انا صديقات. طبعا مثل ما شايفين سوينا البيت، هذا الفرس قاعد يرسم. مثل ما شايفين سوينا الكوخ، طبعا هو مو داعم، تصميم جميل صغير. شوف سوينا أرضية ولسه ما مسوين أي شيء ثاني. عفوا. السلام عليكم. نسوي التصميم؟ حلو حلو. أريد نسوي نقفة خلاص. هاي ديك. شنو؟ هاي نقفة، هاي الثريا. ها لازم عندنا ضوء coal واريد. تريد coal؟ عندنا coal، عندنا خشب. خلنا وين موجود؟ بال spawn. عفوا. هذا coal بس خشب عندك؟ يا يلا شوف، خلينا نقفل السراير. أنا أسوي تصميم حلو مصطفى، شوية بدع، طلع أفكارك. سويها؟ واخذ والله. لا اقف. طيب سوي لي درج. ليش ما تنحط في راس؟ لا عشان ما تنحط. ايوه عادي. شوف على الدرجة هنا على 3 قطع. شوف النقفة. هنا خلاص، هنا نحط تشيستات وهنا بالنص سرا مال الافران. طبعا بس اهم شيء نرتبها الصناديق، مو يلا رتبنا. يلا تعال بس تعال تحت جديد الفيديو. اخي ما صارت بنيت. لأن ريال جيب لي crafting والشغلات الحلوة، اتبقي شي. تقريبا راح افول الغراض ل inventory. وين جيتك كم ان ثاني باب سويت باب؟ أنا سويت. نحطه من برا. ضوات اللي حتى الباب ما ينحط على الباب ليش؟ متعودين. اوف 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 هالطوبة هاي مستر شكوني مالتنا. ترى انا نام من فوق ما علي. يلا نام. عليه حط الدرج ما سويت. سويت؟ يلا هاي راح تنام بدالي. تعالي من فوق. يلا شلون بيت صار حلو. يلا تعال. هو طبع ثاني. شوف بس تعال شوف وين طبع. وانا طلعت من جهة ثانية. بس شوف رجلك. شوف ايش طلع. خلاص طلعت منك. نغير الموقع؟ لا يا معود عادي. لا مو هذا المكان هيك منا ومنا يدبك. انت ما تحكي كتلة. هاي احلى شيء يدبك برا البيت. تنام وتقعد تطلع تلقى روحك هنا. يضربك. ما عندي بس قلبين. Where are you? اسكت اسكت. خرب انت، خرب انت، خرب انت، خرب انت، خرب عليك. لا ترجع، تعال. لا تبع، لا تبع بعين، لا تبع. لا ضاع بعيني، تعال. عندك. قتلته. ليش عدلت لي غراضي؟ احنا شلنا، ما طلعنا يمي. احنا هذا انت تاخذ. Creeper يم البيت، الغي زومبي، زومبي. لا. يا معود. راح نجرب طريقة المتعة. ابو الشباب. اضرب اضرب. هاي. انت. ايوه. واخر عوفه. هاي. طقعنا وجهه. اكو شغلات ناقصة. مسلطين. عندك حجر؟ هذا الدجاجة المؤدبة مالتنا. ايه تقريبا. ما عندنا شوية. تعال خلينا نسوي تشستات. وفرن. يس. أحلى شيء. إذا مو هذا الحرب. ترى لا مو حلو. لا. حلو. يا رجال انا قاعد احط مكان يخبل، ليش ما طلع عندي كبير؟ اي. اجل. انا باساسنا. الكيكة الكبيرة. الكعكة. منا لعب منا حط تشستات منا. سرامات تشستات منا، سرامات تشستات منا ومنا بالنص فرانة. فتحنا فوق لك مو؟ ايه. وبعد شكلهم بالتحديث الجديد شلون نطوخ من مو؟ فرن وخلك اطلع. بعد فرانة هنا وبعد 2 chests and some فرنز. بابا قاعد اسوي؟ طاب راسها بالفرن، قاعد اشوف شكو بيه. طلع مش فيك. عفوا بس اضرب عفوا هاي مالتنا الدجاجة الأليفة. مش واضحة. وراحت هاي. انا اطلعها برا. لك عوفها. لا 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 عليك. يلا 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 يلا. وبهيك نكون وصلنا لنهاية المقطع، لا تنسون اللايكات والتعليقات وال subscribe. يلا مع السلامة.